سنة 2013 بثلاثية مقابل هدفين، بعدها الفوز في البوليدة من تسجيل فأر رياضي. ولا تنسى ميدو أن هذا المنتخب منتخب قوي في آخر خمس مشاركات. هل الوقت مباراة تحتكم صعيبة، على كل حال نعرف المنتخب تاع بوركينا فاسو ماشي أول مرة راح يلعبوا على الساعة 2 ولا 3 زوالا، دونك جو بونس والفنا بالمناخ هذا بيان ات كونسونتري بيان فوكاليزي سور سكو دو فير سور لو تيران et mouiller le maillot. On l'a déjà très bien préparé. Je pense qu'on, j'espère qu'on est prêt pour ce match-là. On s'est entraîné là les 4 jours pour être prêt pour ce match. On a bien analysé, comme je pense qu'eux aussi nous ont bien analysé. Ça va être un bon match.